السلام عليكم ورحمة الله وبركاته. صدوا هذا صدوا هذا يا ري. وأمانة إيوه. الشيخ إني الشيخ حاج إسماعيل. الشيخ عبد الرحمن حاج إسماعيل ده بعصر. أوه يا أنت كم غناء. هو ده. صوبون وشري أوجد. أوي صقر صقر إن شاء الله. السلام عليكم ورحمة الله وبركاته. دور إري أيان ربا هالكان إنا نكدوبه. وقررين وعا مسكين كألا ولالكين عبد الرحمن عبد الله حاج دبع السر أويدن له. أدارك إسماعيلنا الله ونحرستو يعادر رمان تلي سمالوين بأ. ولا لي الوائن سلامي. وحاني كو سلامي. سلامة إسلام كإقالي أه إحمبارسا نبدل يدا بركضة. ينحرست إلهي. السلام عليكم ورحمة الله وبركاته. سوماليي أنو waa ka fariistay een xaaladahan social media la yiraahdo een bariyaha kana waan ka fadhiyay een ilaahay baan oo toobad keenay wixii khald hore iga dhacay af uur iyo adin ba Soomaali khald iga dhacay cafis ay oo weydiistay qof qoys qabiil qaran culum aam sagir kabiir aruur role rag dumar kulli cafis baan weydiistay umada Soomaaliyeed qaladaad kooban oo iga dhacay waligay dadka Soomaaliyeed dagaalku ma dhirigelin qabiilada Soomaaliyeed jazakallahu khayr qabiilada Soomaaliyeedna uma kala heelin xilli kasta oo la joogo iyo dagaal kasta oo dhaca qabiilkii gardaran baan farta ku fiiqi jiray war heereeba waa gardarantii ayaan oran jiray wixii fiicnaa iyo wixii xumaaba waxaa jira rag marka soo inta bay sameystay sida ninkan xayti dabac sar ardada dabac sar macallin dabac sar inta sameysteen ayay magacaygii ku shaqeeystaan ajalada hore ayayna soo galiyaan walaalayaal aniga mowqifkaygu waxa weeyaan waa mowqif islaamnimo walaalnimo soomaalinimo tolnimo iscafin Facebook shan iyo toban dollar baa gixitay inaan hawada hadda soo galo boqolaal kun oo qof soo galiyo waxaan u baaqayaa inta xumaanta ka shaqeysa oo arsaaqda ka raasata meelaha khaldan sida YouTube oo ay ka mid yihiin Daar Calaasow oo dad Soomaaliyeed oo dhibaataysan oo rafaadsan oo gaajaysan oo reer miyiga oo cudur iyo aqoon la'aan iyo gaajo isku darsadoon bannaan cidla ah jooga isku dirahaya oo ka dhigaya wagardhac iyo abar gidir oo dirinahaya ilaahay ka baq subxaana wa tacaala ilaahay ka cabsan leenahay ilaahay ka cabsan leenahay xuma nacayn ilaahu arsaaqna nadaha gelin muslim la isku diro ilaahu arsaaqna nadaha gelinin dad walaala ah oo ehela oo wada dhashay oo la isku diro ilaahu arsaaqna noo gelin walaalayaal waana ku soo noqonayaa media waadna arki doontaan insha Allah Soomaaliyeey yaa walaal ruuxay waa ku salaanay naadir qalan jawaab ku salaan ma isugu ay wax yar isugu ayay tagin horta horta isugu ayay tagin isugu aan isugu isugu waa balamaynaay walaalayaal marka waxa weeyaan ummadda Soomaaliyeed yaa la isku dirin ummadda Soomaaliyeed ama haata Galgaduud ama Hiiraan ama Muqdisho yaa la isku dirin muslimka Ilaahay yaa la isku dirin shanta Soomaaliya waxaan u baaqayaa laa ilaaha illa Allah Muhammadur Rasuulullah fiir dawladda la dagaalamay dawladda arridna la yiri maamul goboleedii waa la isku keenay shanta waxaa la yiri golaha wada tashiga golaha baash balaaya iyo bakhti baa la sameeyay waa fashil min hadda wuxuu leeyahay habar gidir baad caayisay maalin dhaweyd walaalayaal anigu habar gidir ma caayin waana walaalahay waana jeclahay waana dad muslimiin afkayga iyo uurka iyo adinkayga uma quura inaan wax ka sheego cajalada hore oo waa ninkan Daahir Calaasow inkaarta qaba
مركو آل كله عبابة مسلم كسكدري شري وهردع يهبر قدر سكدري شري أيان تلمامي شري إنه سر هبر قدر مسلحة وهيني مسلم كالله كلاقبته أيان لا هي إلهنا سبحانه وتعالى نبضها دحدقو إلهي نبضها دحدقو مركو الدولة دي إيو وهردع مع إسكا قلي وهردع مع دولة صوماليا حاد قال الله رونيا حابين لو شيغيه ما حسيات بالري هذا لو سعلين هيا وما دام واسطه قالت اسكو هلاك سنت والالهي بان ان كدارشه فقي ادواء يا ولالاهي قال خلبانده يا حسن شيخ محمود وحالي مدولود لشريي محل بي سومالي وهيان ما كان سياد بران عيرسنو روحها ويان وحا عقل حمو امض 4.5 يا حرام بي كوهشيسي دولتان وحمر بي كدي سنتاي ددك حمر جوي ودسنتاي عد كلو حكمهشو maamul goboladii la soo keenay aan duminna la yiri waa lagu guuleysan waayo mashin baa la keenay waa lagu guuleysan waayo marka magaxan dhaala xabad laga ridiyo umada masaakiinta la isku baabinaya qabiilki farmaajay waxa diraya hawiyo kaca ruuxa ilaahay ka baqa ruuxa ilaahay ka baqa war boqol ba hadda dhimatay maxaa laga helay boqol ba laga helay boqol ba dhimatay maxaa laga helay maxaa laga helay ki baa qolada ku dhawaaqay hadana baaqna baa ku dhawaaqay inaad aray isugu adamayay isugu adamayay waxaan ku gabagabeynayaa dadku waa muslim waa walaalo fa aslihu bayna akhawaykum muslim kana wada la dhaxdhigo aan midna ana waa ku farxay aniga hooyaday aabaheed sheekh abdirahmaan oo jiiriyay diin shuruuc baa la dhig jiray amxaara dishay mudub bay ku dishay hooyaday mid waa ka naxay bay tiri maryama sheekh abdirahmaan allah xifdiye way ka naxday muslimiinta isku baabaday midna way ku farxday أفر يعتبر أم حار أو اللي دلي وأكو فرع ذا ويضي هل الساعة ويضي قزلس أفر يعتبر أم حار ماشي أبه اللي قد دلي برتي بقى اللي قد دلي بيتر أذ بيكو فرع هذا أنا وراه أكو فرع هذا أم حار ذا لله يي وأفكر لقاه رأتنا هي هبر قدر يتحس أروى أكو أمار هي لكن إلى عبادنا له كفر حمينه قد مساكين الله ينينا ولا ليالو ama dhulka aan sala lahaan oo ilaa iyo hobiyo ilaa iyo xamar ilaa iyo meel walba dhulka aan sala lahaan oo maamul goboladeeda tan iyo laandi laandiga ka qabiil walba ilaa Hargeysa laandi qabiil ba sameystay Puntlandina qabiil ba sameystay aan Hirshabeellana qabiil ba sameystay Baye Bokolandina qabiil ba sameystay war dhulkaan lama kala laho dawlad dhexe aan sameysano maamul goboladka aan iska dayno ama ilma adrayalo laamigaan wixii xagga ka ana dad baa degi jiray u daaya wixii xagga ka jirayna dad baa degi jiray u daaya ama asal lahaana dhulka ama dhulka aan sabraba kicinayno iska dayno intaas waa iga cadaaladda iga laamiga wixii xagga ka ilaa iyo xuduudii talyaani iyo faransiis idin kala dhigeen dad baa laha qabaail baa laha u daaya dhulkooda hadii kale dawladda dhexe aan ogolaano maamul goboladeeda tan iyo waxaan aad ku cilcilinaysaan inaga daaya oo Soomaali dhulka hawada lahaato tuulooyinka hawada lahaato degmooyinka lahaato calamadan jinni naga dhiga waxaan u baaqayaa Soomaali waa walaalo waa muslim hal heshiyo ilaahina ha laga baqo laa ilaaha illa allah muhammadur rasuulullah inta lacagta guraysa waa u aqli cilinaya ee muslimka isku dirahay ee la hubka gura malaayiin baa laga guraya xamar malaayiin baa gobolada dhex laga guraya hub iyo technika laga guraya ciidamada dawladda ku jiraan maqleyna reer baadiyaha leenahaya dhinaca kalena iyaguna qabaail baas arursanayaan maqlayna lacag baa la gurayaaban maqlayna war dadka reer miyiga baraaga u qoda oo ceelal u qoda oo isbitaal u dhisa oo ilaahay uga baqa subxaana wa tacaala oo iskuullo tacliima u fura maxay tahay hub iyo rasaas iyo dad masaakiin oo la laynayo war ilaahay ka baqa subxaana wa tacaala anigu weligayna dagaal ma gelin mooryaanna ma ihi sida dadka mooryaanta oo aalkoolada cabba waxaan idin leeyahay daahir cali sow hadduu siyaasi hawiyo u yahay oo caqli u yahay oo halka uu la soo fadhiyo mareexaan afka alla ku go daahir cali sow cuquba kugu dhacday mu'min baan hay ilaahi baan hadda salaad baan soo tukaday cuquba alla kugu ri daahir cali sow cuqubo iyo calaamo alla ka muuji ummada soomaaliyeed alla ka qabto cuquba iyo calaamo alla ka muuji ummada alla ka qabto illa hanuunkii iyo walaalnimadii iyo islaamnimadii wax ku tari weyd ummada alla ka qabto waxaan leeyahay ogaadeen iyo mareexaan waa walaalo ogaadeen iyo majirtan waa walaalo ogaadeen iyo mareexaan iyo hawiyo waa walaalo mareexaan iyo saq waa walaalo raaweyn iyo mareexaan waa walaalo meeshaan siyaad barra allah u naxariisto mu'min buu ahaa siyaad barra dalkiina in kama gadan badna in kama gadan birrida in kama gadan dalkiina idinkaa dubtay waa kiyaab sharba allah lahaa duqii dacasha weyna doono dubate na dubate ducana ugu dara ilaah u naxariisan leena maxamed siyaad barre ninka farmaajare dadkan muqdisho ayuu u khidmayaa mareexaana waxba uma taro haddaad cayrisaanna anagu ma diidanin noo keena ma jarteen iyo ogaadeen xukunka ha qabteene
بل هبر قدر هاي ساركين بل هوية هاي ساركينة وعن لأن يحس الشيخ محمودو دمبل جديدة ضدك أذكر الله ينسان واتفشلنتين ومد الله إنك قبض مد الله إنك قبض ومد الله إنك قبض هل كان وحنك الله يداهر على سوو إلهي سبحانه وتعالى قريدة ده نوق بالشرعي إلا هنوك يديدي سببك كسر قال لك يا قريد بانك الله بل محاق هبر قدر وديك يدعانك وولا له وضدك يجي أنا بهويانها عاو بهويانها وديك يدعانك أنا أهوي وولا له فيصل على ورابه هلك هلت تاجر عقبال لك وقريد فيصل على ورابه أفوين وارسك عليا وارهويه واركع عقبال لك وقريد فيصل على ورابه يا أنت مسلم كاسكود الرسول هلك إير سبع هلت تاجر ضدك مسلم كا هلا صوم مصلح فاتقوا الله وأصلحوا ذات بينكم بإلهي وإلهي كبقوا هالشيء على يري ورهشيء ورهشيء وروح إذا جحن دالة قط حلال قط حرام ميل قط حلال وبنانا وروح هاي توا حكر ورجع الإنصار وقرد عباد دقي شرتي قلامي وحي حق كأرضو سمراب مريحان بالها ورتاد قتلك وده كسر عليا أوح ثير إتوبي محيك فائدي بس أن جحن دالة ليه هاي إلهي جلادي إلهي نلقى سومالي وهي هذا نور بحلية حاف بالي نلقى إتوبي نلقى إتوبي أيها أبو صحيحة هو يا أبو صحيحة نلقى إتوبي إلهي الله قبض سبحانه وتعالى سومالي شنط سومالي هاي سرعة ذو هن حروده قبيل يقرن واحد نقول له هو ده أنا سكى قبنا أو إن كارت قبى أو قال كلام مركي سوء عبان ومضي سكود رهية ومضي سكود رهية أنا حشاني إني ومساكين تسكول الله ينير يا دنتي هذا بفتي بعد دنتي ما دوا بعد دنتي ما يا كرسي بكرة سنة يعني تذكر بابا أيه ساسنا دلنا هاي أنا وهدان عيال سوق نمر به والله بالله تلاه موريان أردن يتوك أردن يتشاچوس أردن والله إلهي وإبرس الله حر لوك الحراسه وحاوا كبحي لكن هيوك اللي فينا تذكر قاركو إنا صون نقضه تذكر بيج كي يكشق استحاجة دبع سر كواس نعقب الله كردان لايه وأنا كحري يا دوان إن شاء الله تعالى تحصل كوب شهريست إن شاء الله تعالى يروح على مدكاء سوماليي هشيس بانك هو باقي الله كعبس بانك هو باقي هكا قيب قادنين الدقال السوكية مسلم بري كنقضة بنانك كمرة إلهي كبغ سبحانه وتعالى دولد الصوماليين هلا تاغيرو حد كبعد وامن تاغيري أنو دولد وردولد يا أود السنة هو يا أود السنة ورحمر بعد السنة ورحمر بالله قرحينا يا أولي يا فرماتشان كحمينينا ورقرحي على الهدي يا فرماتشان كحمينينا وردتك بقى الله ينيا فرماتشان كحمينينا ورقوالودي بقى لكعينا يا فرماتشان كحمينينا والشباب بقى التاجر يا مكسل فرماتشان كحمينينا وروحه ويا قبيل لدي بقى لسكودري يا مكسل لي فرماتشان كحمينينا وروح اسم الدولة نما وروح المحل دبان نما وروح هو موريان وروح هو موريان وروح ما حل دبان سياسيين ما ورصد السلام قحيني دقال لمين امريكان شوقنا معان كوينا تلك النقي ما ربنا لقالوا دينتي تدكي كتاكي عرورتي اللونطي لن يرد ضيعان طيب مو حاس قرمون موريان تابع للداونة يا او نوع رول موديل او صومالي او اندوه او مسكح نوع او سياسي نوع او هلكي اللي سوتاق المريحان لاي افوينا قبطه وعان قبطه هوية قبطه ما يتاوه حكني ورعاس الشيخ محمود مولي حشوري مدلوت بحال الاشري وروح اسا مدحوينه وروح اسا مدحوينه ورعاس الشيخ محمود مدحوينه ما ورسياسنا ما ورفيق السياسي ما ورادوه ما ورعب شكور سياسي ما وروح موريان ان الهي كبقين هدر على يد الهي كود ماي والله هو موريان يبي الله يطلع هوية حراسها إلى ونوكين هوية ودنيا إلى ونوكين هوية جسيا إلى ونوكين هوية سوماليت على إلى ونوكين وروح الحرام تأم الله كقبض صد السرق بهلك لسه تاجين النك على يضلك النجا على النجا وعين وروح وعيب ورمريحان كسرفت الدرن اسك قبض أضربني لفك أو تاتوس كأو نجي عبك ورهوية تاتوس كقبض ورساقة تاتوس كقبض وركمارة تير حوين كظالم كقبض وردت ظالمين تاسك قبض وحن كون جب الجبين يا ظالمين تقولون الله نجا قبض قبل كستو أيين الله نجا قبض آي السلام هذا الصومالي الله مديم منافقين تنا الله نجا قبض سوا يدرس شن الصومالي هنولا تو ومد الله ولا ليه الصومالي الله ولا ليه جحن داله قر على عليه قد حلال وامير بنا الله ما هي كيش هبر قدر بل فيني ولا لهي نبى هذا إله اللهي نويا إله اللهي روحي ربك قلب عدمتي هريح حاكو تمام بيجي ناقو إرمانين يجيبي ناقو إرمانين يجيبي فيري يعني فيري أرمال فيري ناقو إرمانين كرجع ناقو إرمانين يجي وأنا هذا كانوا تاجنا نقول على خير هذا كهوية نبني نتيم حقي ملا يجيب كله ناقو إرمانين يجي وروح حاسوا تقنمو ورير رجوا بقول ولا تقتلوا النفس التي حرم الله إلا بالحق
ومن يقتل مؤمنا متعمدا فجزاؤه جهنم وكبحي لحب قلبه كجرت كل جنس جارسي عجلدا شرقريه انا وهولها وكبحي اريحا كتب بقولها دمت ناغو نين خو يها ناغو ارمانيني ناغو ارمانيني منين باقي مال يعني ناغ بو المكدلا ورمها عقليه وحان عيب وي حاكو تبن من لا دينتو وروح اسمع عقلي با ورفقيه وحس معقلبا ناغو ارمانيني فقيه وحس معقلبا ودوايو ناغو نين خو نين انت خويا ناغو ارمانيني وحس معقلبا ور ناغ بو نين رغا ونين رغا وا شرف حنا ديلنا ويلش عبد شكورو كبر لك عشان جريري يا كبر لك عشان جريري يا ور عبد شكورو ور حسن شيخ محمود وحاكم ور حد مدولاد لوغيني ور صدن جير صدن مليون هيسان داوريني ور وري عول والد لي وراني ولا يعبريي ارجيس اللي يقول عبريو هلك ما بستولد ما الحقيقه والله وري اول واحد لي نمك بتبادى دلي والله بالله تالله نمك بتبادى دلي يا نمك وفديحيي او 30 جير 30 مليون هايستان هاي اباي ما شقيسن شقا ما شقيسن وحما ما قبا وسير دوله ماليه دنا روح اس ارك حيبي يودن لا قادي دلكي لا قادي دل مربان دين مربان حرام بي ربان لاق بيني ربان دعيان توغني مي ربان قال من دغال الله يورنيا حي كيلايا عيديد مخو كيلا دغالدي عيديد كغيس كغيس بو قبصد مخو كايا عاو مخو كايا وحبا كماي حيديد وحبا كماي ور الهي كيابا ور دغالدا نغا داي ور قبيالد مرمنو ور ربي كيابا ور سومالي ما وخا سياسه امبرياكو داير على سو ميا هو موريانا شري بقولال قف حسوقي او مسلم كفص قبل كفص سوماليه مكاسا سي صحفي وا سومالي وا سوماليه ور مسلم هلا كلا قبط ور دد شهادنيا اهل توحيدا او قبلتودو ميتاي او اللهود ميدياي او رسول كودو ميدياي او لا اله الا الله او قاتيسن الا اسكو دغالما خير الله الا اسكو لايو حرام وي خالي كمنين مريحان او دغالها كنت اسكو تاغيرنينا او وردعي دغالها اسكو تاغيرنينا او هبر قدر وا ولاليين او وديغيني او درسكي او ددكيني او اهلكين او ادنكا اسهوراي او وليغان كلام مارمين ييس اسكو كين درين حسن شيخ محمود يا ادواء يا لعقته امارات كلا كيناي يا الله اسكو كين درين دغالكا جوجي حبدا جوجي الشهاده لا اله الا الله محمد رسول الله صلى الله عليه وسلم ساسا لدلهي وانا كبحني والسلام ودوين كي با حرمي مسكينك الله ودا انو كبحو ربا امد يو دنبا اسكو سو بخداي waxaan ku baaqaynaa nabad baan ku baaqaynaa badbaado ma aan ku wasi moriyan weeye sharci kuwa sharciye siyaasiga xalaashay hawiye aqoonyahanka xalaasiya reer muqdisho waxaan leeyahay dadkan halaga qabto dalkan leena diinta halaga qabto dadka halaga qabto farmaajo waana jooga ilaahay baana si kursiga anagu ma nasiin wax marreexaan u qabtayna ma jiraan hawiye wax loo qabto بنقيادي يا دولتي يا سكولرشيب يا عيدمو يا وسارادو كل وحمر بيالان قدر ما يالان قل قدود ما يالان وحنا نولا ما قبل كسماينا ما يالان هركيسنا ما يالان ايمان سدا وعلى الفضا هو يا ولا ليال ودولد هدا ديدان انا وشغل كبلين الله ما شرتنا الله نو كينو او قادين الله كينو او للكسان الله كان بوس مريحان سما ديده سكحيه مريحان واي هي وكبحي والسلام عليكم ورحمه الله اوو دنبين هودي وا كسو نقنيا هدينا جوجين عجلده يا جرجريسان ولاد عجلدي سهل هل التوت والسلام عليكم انا هلوت عجلدي ورحمه الله وبركاته هوي وقب وانا تصرف له وانا تدق ودنيينا ام حارده اي هبر قدر ليس انا وا كفر حتى كو يسوق هيك تيرسوق ام حار وا كفر احسن ام حارده هبر قدر اي ليس وا كفر احسن لكن ضدك الا اسكو لايو ولا ليال ونغ داي الا اي باي كو دارسه وا كفر احنا مرقد حار ليس لكن وكر دعم لنا مريحان من عيسرينا دلكودي بان قبسنينا ور دلكودا او داي مريحان او داي لا ما وحي حقا كان طلياني يا فرنسيس با مريحان با لي مريحان هبر قدر حق دقت يدكون حق نو لو دلكاغا جوج maxay taa wax kale dadku waa ka badan yahay war dhulka fiiri war maamul goboleedka la joojiyo oo federaalka la joojiyo oo dalka aan wada yeelan u daaya dhulkooda mareexaan awiyo u daayay nin walaa goofkiisa ha joog assalaamu calaykum wa rahmatullaahi wa barakaatuh tii gardaran halaal dir adiga waxa u dirnaa waxa weey waa beejka been abuurka la soo gashaday marka beejka asagu ma laha uu ka baxay hawada kuma jiro سهل الله سعده عبدنا أحاول شيء هاي وإحنا بنعيا على قاطه خير بما يرجعني أو السلام عليكم ورحمة الله.